الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه الأجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. خدا ناراض کر بیٹھے یہ سب ہم کیا کر بیٹھے، خدا ناراض کر بیٹھے یہ ہم سب کیا کر بیٹھے، بہت پرواز کر بیٹھے خدا ناراض کر بیٹھے، بہت مصروف رہتے تھے ہواؤں پر حکمرانی تھی، بہت مصروف رہتے تھے ہواؤں پر حکمرانی تھی، تکبر تھا کہ طاقت تھی بلا کی بادشاہی تھی. محترم عزیزاک دوستاک بزرگاک، اللہ تبارک و تعالی نا کلام مقدسان اس سورت اس نمامونا تلاوت کرنگنا سعادت حاصل مس. اللہ تعالی نا حضورتی دعا ہنا دے خالق کائنات کنین میں تمام عالم اسلامی قرآن کریم نا تلاوت کرنگنا سمجھنگنا عمل صالح کرنگنا احترام اور عزت کرنگنا توفیق عطا فرمائے فی. اللہ تعالی جناب نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نا پاکنگا مقدسنگا متحرنگا
شریعت پاک نہ مطابق ہر نری نہ نیاڑی چھنک بھلو نے زندگی کدرے فنگ نہ توفیق عطا فرمائے فے دا خاطران کننا زیب و زینت نبی علیہ السلام نہ شریعت نہ تحت موجود ہے ننا ہر عمل نہ رہنمائی ہر کارم نہ کننگ نہ طریقہ کار ہر عبادت نہ ہر طریقہ کار موجود ہے نبی علیہ السلام نہ پاکنگا شریعت تھی اگر نن شریعت نہ مطابقت زندگی تھی عمل کرون تو یقیناً نن کامیاب مرون اور اگر خدا نہ خواستہ محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نہ شریعت پاک نہ مخالفت تھی نہ زندگی گدریں گو تو نقصان اور رسوائی ہمیشہ انسان نہ مقدر مرے گا عزیزہ وقت اسنن خاننا کہ سیلاب نہ شکلٹ نہ نے طوفانک تباہ کے رہ وقت اسنن خاننا ہوا اور طوفانہ تا شکلٹ وقت اس خاننا زلزلہ نہ شکلٹ دا صرف اسی بار مفق کئی بار دنیا نہ زیا دا گدرنگ گی رہا مگر بدقسمتی دادے کہ نن دفتن عبرت حاصل کپنا نن سود کپنا نن ہوش وفق نن دا گڑائے محسوس کپنا کہ اینو فلان ملک تی زلزلہ مس شاید ننیا معروف نن دا قطن فکر کپنا کہ اینو ترکی تی شام تی ارارا ملکا تی تی زلزلہ بس ہزار آتا تعدادت انسانیت تبھامس بلہ بلہ بلڈنگ آکھ زیر زمین مسور نہ اٹھی دولت مند رہیں گا نہ فقیر رہیں گا نہ نیک رہیں گا نہ بد رہیں گا نہ مسجد آکھ رہیں گا نہ جوانیں گا جاگا آکھ رہیں گا کل تا دھنز مسوہنار بلکہ داکان مست منسال مستنا کشمیر اٹی دا زلزلہ بس اوکا مست تاریخ گوائے ننا پاکستان ٹی کئی جاگا تا زلزلہ بس سنے کراچی ٹی کوئٹ ٹی تاریخ گوائے اگر نن مترن ننا دور ٹی زلزلہ کا سر مخلوق خیمہ خلقو سا سوراب اس کا کلات اس کا اراتی ٹی خاچن کتا وسا پہنن تباہ مرے نا دانا باوجود ننا عملاک جوان متوس ننیان جوانگا کاریم مفسا نن مسجد آتا طرف رجوع کپنا قرآن کریم نا تلاوت نا نن توفیق مل پک وقتی طور اللہ پاک مچ زمینے کے سورہ فکورنن فریاد کے نا اللہ اللہ کے نا قرآن جھولی تھی لولے فینا بس منا دے ہم پد واللہ استاد ننا کائگ واللہ نن دا سوچنا کہ اللہ نعوذ باللہ بس اللہ کی ارام کرے ننے اللہ نن ہند کی کین کین دا نفق ارا وقت اس سرزمین نزیہ اللہ انسان دعوت تک نی دا سننے تباہ کر تینٹ نن دعوت تینتا اور اللہ پاکھرا وقتا جو شٹی بریک خالق کائنات اور انسانیت نزیہ اللہ تعالیٰ سے قسم سے نا عذاب اس نازل کے دھرتی نزیہ کئی علماء لکھانو عذاب بھی مریک امتحان بھی مریک دا انہا زلزلہ تیتی طوفانہ تیتی سیلاب نہ شکلٹ چھرک نہ شکلٹ زلزلہ نہ شکلٹ ہورو گرو کا تا شکلٹ دکل اللہ نہ طرفان مرے رہا ظاہر ہے گرو ہورا جمر پھر زمین آسمان دکل کنا اللہ نہ مخلوق ہو اللہ نہ قدرت ٹیو اللہ دافتے کنٹرول بھی کیک اللہ پاک دافتے حرکت نہ اجازت بھی اتک اللہ پاک دافتے سکون اتک
لكن خالق نہ منشائے. اللہ تعالیٰ ننا عمالہ تا مطابق نن تو فیصلہ کی نن حد دان زیادہ کی گدریں گے نا دھوکتی فرادتی بیمانی تی دروغ تڑنگتی ناپ تولتی ناجائز قسم کننگتی ظلمہ حد دان گدریں گے را بیمانی فرادا حد دان گدریں گے را گڑکن اللہ انسانیت مچے نشانے تک کہ طاقتہ کنتونو قدرت نہ مالک ہی اٹھ بلا بلا سائنس دانا نما بلا مشنری بلا بلا نما ہرا کے نم ذہن تے تینا سے نقشہ جوڑ کے رے کہ دا زلزلہ پروف بلڈنگ ہو پنچ منزل چار منزل مسی منزل دفت ہچ بروف اللہ تعالیٰ نشان دیکھ اسے چند سیکنڈ تھی منا منٹ تھی ہم بھلا بھلا زلزلہ پروفنگ کا منزلہ دھنز کے رمی شام با خالق نا طاقت تھی اونا مونٹی ہچ سف دنیا لیکن مگر افسوس کہ نن خنینا دانا باوجود ننا نماز اک سیف فاس ننا نیت اک سیف فاس ننا ماحول سیف ننا معاشرہ سیف ننا عقیدہ اک سیف فاس نن وقتی طور تے نا دنیا تی کامیابی ہے مال دولت بلڈنگ مویشی زمینداری باغ دافتان سمجھنا کہ ننا کامیابی ہننا چاہیے دو نفاق خوشی اگر مالت حاصل مرے دولتت حاصل مرے غمے بالکل مر کے دولت و دولت بندک پیسٹ اور دا پیسہ والا تا اورا تیٹی کتن کس ماتم کتوکا کس خستوکا اوف تیٹی غم بتوکا اوف دا پریشانی بتوکا اوف دا مصیبتاک بتوسا معلوم اس خوشی دولت رفع خوشی کرا اللہ نا انعام اسی ہر کسی خواہی کنا خالقی تھی ننخنان بلا بلا جرنیل آک افسر آک صدر آک وزیر اعظم آک بلا بلا نواب آک سردار آک غم تان تینے بچ فکنن کتواز موت تان تینے بچ فکنن کتواز عذاب آتان اللہ نہ تینے بچ فکنن کتواز گوڑا عام طبقنا غریب بیچاران سوچو کہ ای محفوظ مروت دو نفق بلکہ کسے کنا اللہ بچے فی اللہ حفاظت کے اللہ محفوظ دکھے قرآن حکیم اسے منظر اس بیان کے ایک نقشہ اس قرآن تنا اسلوب تھی نن سینساتو یقین کین سا کینا نجومی تا ہیتا تا یقین کینا کہ پیشک بوئی کے را پھنگ دوم برو پھل میں دوم برو ریڈو نہ خبر آتا یقین کے نہ ٹیلی ویژن انتس پائے کہ نن او دے من نے نہ یقین کے نہ باقی قرآن انتس پائے کہ داڑا عمل کپن نن مسلمان بابا سائنس غلط مننگ کے ایک ٹیلی ویژن نہ خبر دروغ مننگ کرنگ کے ایک نجومی دروغ تھڑے ایک پھال شاکو کا غلط بنے رہا پیشک گوئی کرو کا تحیت غلط مننگ کے ایک کسس پائے پھگت دون مرو ہمون مفق مسون دنیا ٹھہر دے پارے نو ہمت نے مگر داننا ایمان ہے کہ اللہ تعالیٰ قرآن کریم تی ہنتس پارے نے داتی بالکل شک افق اگر کس شک دکھاؤ مسلمان سے فق کئی شک دکھار خرار مزید بلہ بلہ کافرہ قرآن بجتی سر منتو اس کہ النیاز باللہ دا نبی علیہ السلام تینیا نہیت کے ایک عربی زبان نہیتو دا تینیا جوڑ مسنو ہم افق والدہ مزہی تچکھار کہ اللہ تعالیٰ افتا ہندنو ہندنو عذاب ہے کیا انو اس کا تاریخ افتا عبرت نہ نشان جوڑ کرنے کیا رہا قرآن کریم تسلیم کرتا ہو اسے عزیزہ
داننا ایمان ہے کہ اللہ تعالیٰ قرآن مقدس تی نن کن ہن تس فرمائے فینے دا بالکل صحیح اور محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم ہن تس کی تنا فرمانا تیتی ارشادات تی بیان فرمائے فینے بالکل صحیح دفتی تی شکفک دا خاطرہ کہ ما ینتکو عن الہوا ان ہوا وحیون الا وحیون یوہا ان ہوا الا وحیون یوہا نبی شاید تینیان قطعن نسیحی تسکتنے ہن تس کے پارے نے اللہ نے طرفان اللہ تعالیٰ نبی شاید پارے فینے کہ کنا ہنے نا پیغمبر نی دون پار مخلوق ہے خالقی کائنات دا پورا مکمل سی سی پارا قرآن نا نبی صلی اللہ علیہ وسلم نازل فرمائے فے داتی تقریبا ہننا حکمات بیان فرمائے فے کہ نے دنیا تی دون کرو یہ سیسد و سیسدر رسول کنا اللہ نازل فرمائے فے پیدا فرمائے فے کسی تا کتاب تیز کسی تا صحیفہ عنایت فرمائے فے دا کل تکنا اللہ نا حکم فرمائے فے کہ نم انسانیت سمجھائے ہو پاپ ہوتا کہ دا دھوکا دا فرار دا دروغ دا بیمانی دا گڑا تیتنا اللیر انتا ہے یہ اللہ دا دنیا بطور امتحان پیدا فرمائے فے نو تو اسی دیت دا دنیا کنی ختم کرو یہ زمین گرم مرو تین نام با آسمان تن استارک تم مور آسمان ٹکر مرو دا روشنا توبے بے نور مرو دا جواننگا روشننگا دے مجی مرو ختم مرو ہاں انسان آک زمین ان پیش تمور کبرا تان دونکہ سگڑا سے نپاس کی پیش دوں حدیث شریف اٹی بریک کہ دھرتی زمین تینا تہنا تمام گڑا تے پیشن کشو خزاناک دولتاک مال و متاک مدفننگا گڑاک تو کل پیشتا مور کبراتے تھی ننا خطر کنن مرون دنن کل کبراتان پیشتا مون دا دور یقیناً برو دا تشکفک دانا مثال دانا طریقہ کار اللہ پاک وقت اس وقت نشان تک دنیا تھی قیامت نہ بننگا مست آسمان تی پننگا مست استارہ تا تمنگا مست توبے نہ بے نور مننگا مست دینا روشنی ختم کننگا مست کنا اللہ نشان تیک وقت وقت دنیا تھی کہ دا صاحبی نے تو موقع رہے توبہ کر راہ راستہ بر کسرہ بگو بے کسر ہم پگو زنو بچہ تو کنا اللہ ختم کرنے خواہی اسے سیکنڈ تھی انسانیت تباہ و برباد کرنے کی ننیان تو 20 سال والا زلزلہ استانکارا 10 سال کدھر گا تھا استانکارا 5 سال کدھر گا استانکارا واللہ اللہ نشانتے کسی تازہ و نقشہ سے اینو داسا ترکی والا ترہن حرف شام والا ترہن حرف کہ انت حشر ہے پیشن کوئی اندازہ خلقوں کو 4000 بندگ تقریباً دا زلزلہ تی شہید برور کئی تا لاشک داس کا دھپا تھا کیرغانو بلڈنگا تھا کیرغانو محلہ تھا کیرغانو کئی تھی خوتی سٹو کئی تھی کشے سٹو مشنریک فیل ما سنو کہ دا اللہ نا قدرت اور طاقت نا مونٹی دنیا نا ملک آک تعاون کی تینا مشنری ترائی کے رہا تعاون کی دنیا نا ملک آک تعاون کی تینا بندہ ترائی کے رہا کہ اللہ پاک چند سیکنڈ تی دونوں حالت پیدا کرے کہ تمام دنیا نا ملک آتا امداد والا مشنریک فوجاک
طاقتور رنگا ہم او ساز و سامان برے رہا چند سیکنڈ والا زلزلنا تباہی والا مسئلہ ملبے صاف کرنے کو پسند ہر من سیکنڈ تھی ونن انتے تینا اللہ ناراض کے نا نن انتے بے نماز مرے نا نن انتے زنا کے نا نن انتے شراب کرے نا نن انتے دروغ تھڑے نا نن انتے دوزی کے نا نن انتے فراڈ کے نا تینا اللہ نا غصے تینا زیا انتے دعوت تینا تینا توار کے نا تا عزیز آگ اسیوار مرے اراوار مرے پنچوار مرے انسان عبرت حاصل کے کہ نن کندا قرآن کریم نا ہر سی بارٹی مستنا قومنا واقعاتاک بیانو ہودنا قوم صالح علیہ السلام نا قوم نو علیہ السلام نا قوم شیس علیہ السلام نا قوم ایلو نبی تا قوم کے حرافت اللہ تعالی زیر و زبر کرے تباہ و برباد کرے کسی تا خلنا پھرٹ کسی تا طوفانٹ کسی تا سیلابٹ کسی تا زلزلٹ ہندن کہنو چلیں گے ٹھئے نن افتان زیاد تو افن ننا تو داخل سو وجودو اے ہندنو ہندنو باڈی دار و سر ہندنو طاقتور کدا بلا بلا مشتر وقت سنور چکر خرون دا گور بنداتے وقت دا نا مشن رک دا انتاک کرینا کو داگڑا تو اللہ بھی سو آسی آسی بندگ تا نا خلتی حفیرت دکھا رہے انہوں نے ست بندگ بھی صرف ان کا پیسے دا وہ تو دا طاقتا تا خواجہ رسول اللہ نا عذاب نا مونٹی ہمو طاقت ورا کتاب ہتن کتا واس یعنی تو اوفتا مثال تھی بغٹنا مثال اور ننا منے ہو رک ننے صوبہ نا نماز نصیب اف ننے دیگر نا نماز نصیب اف نن پیشی منا نماز کرنے کو پنا ننے بسا اوقات جمعہ نا نماز نصیب اف بعض آتے تو چار چار جمعہ بھی نصیب مفوق ننا اوراتی تھی نماز اف ننا مسک بیوی کی ماں کی ملخوں کی نماز خوام پس ننے پرواف اور رب وقت اللہ نے عذاب برے گوڑا تباہ کل مرے رہا گوڑا اوٹی نہ مولوی بچیک نہ پیر بچیک نہ مرشد بچیک نہ مسجد بچیک نہ مینار بچیک دنیا گوائے ہران سیلابک بسر نہ سندھتی سیلابک بسر دیر سمو پیر ہمو مرشد ہمو مولوی کی پیدا دیر دور روکوٹ بروف چھف کر اٹھتا دا ہنو دیر سے لابنا فلان محلہ بروف کسر سندر وز سک دنیا کی چھف کر اٹھتا دیر بروف سکر بروف مہڑا بروف لانکانا بروف کمبرا بروف فلان نصیر آبادا بروف کسر سندر انہوں دنیا تھی نہ تمام دنیا نہ پاکستان نہ مشنریک فیل مسور مخلوق اینو اس کا روڑا تذیہ تمہنے بھونگڑی تیٹی تمانو بیماری تا شکارو کسا سارے دنیا تی دونوں کیوں مقابلہ کی اللہ نا طوفان تو اللہ نا مشنری تو اللہ نا حکمت تو کسا سارے دونوں دنیا نا تیٹی کی بش میرے پہ ای روکوٹ تو ای مقابلہ کرو ٹی دو تو بڑا کسا دونوں بھی افق کہ ہرا وقت کرا اللہ دا مشت سرفک ہرا وقت اللہ دا زمین تلتے ہرا وقت کنا اللہ رب اللہ بلا ڈھونکا تے مشتان زرفک ہرا وقت کنا خالق بلا بلا بلڈنگا تے دھنس دیکھ تو کسس وفق نہ ترکی تھی نہ شام تھی نہ ایلو ملکا تھی کسس دونوں ولی بزرگ کہ اوپائی روک اٹھا زلزلائے ای تور اٹھا توفانے ای یریٹ سے لاب بروف سوال پیدا ہو بغیر کنا اللہ نہ حکمان کسس تاب ہتن کپک نہ زلزلہ تا نہ طوفان تا نہ سیلاب تا نہ تباہی تا نہ وبا تا نہ مرزا تا کسس تاب ہتن کپک بغیر کنا اللہ نہ رحمان کہ اللہ کرم کے تو پینی تسی اذا زلزلت الارض زلزالہا قرآن فرمائے فی وقت اس برو کہ ہرا وقتا نم خنور دا زمین چھنڈو تینے سرفو
گڑارا وقت دا زمین سرفک تینے داٹی نہ پیر بچک نہ مرشد نہ مولوی نہ سقی نہ بخیل نہ عالم نہ جاہل نہ امیر نہ غریب کل لیتا اسوارا دھنز دیکھ عبرت کی کنا اللہ گڑا سے چناس بچ فک اما چنائے پیدا کیک اما وفات مریک چنا زندہ مریک دکن اللہ نا نشان تننگ کے کی اللہ ہرا وقت اس کے ہرا سرزمین نازیہ عذابات نازل کے وا گڑا اوٹی کرے مولوی تزیہ ترس بفک بزرگاتا پیتا مرشداتا نا یہ اللہ نشان تے وکی بچ فیم تو اسے معصوم اسے بچ فیوان لمغام پیدا مرک لمت وفات کے دکن اللہ نا نظام ہے گڑا نن بے اکلن نن کم بختن کہ نن دا گڑاتے تینا یاد کپنا کشمیر نا زلزلے بھاج ہرے مفق من سال مثلا نا استانینا سورا والا زلزلہ گاتی بھلو ٹے مزگید رنگ تب ننا دورے کہ مخلوق تمبو خلقو سے سپیشن خاچا کا نن استان در انتظر سے سورا اپنا مخلوق استان در انتظر ہمیں فراد ہمیں زنا ہمیں گناہ ہمیں شراب نوشی ہمیں دوزی ہمیں ڈاکہ زنی ہمیں ناحق قتل خون ریزی کہ ننے اصول یاد بفق کی وقت اس داڑے بھی زلزلہ سکھ سورا پتی مخلوق تھمبو خلقو نا نا اچف دا استاد ننا اینا منت مست سے لاپس تمام پاکستان چنڈٹ یہ سکھ مخلوق پٹا تھا ضیاء اینو اس کا روڈا تھا تماکو تموکو دفت وبا و بیماری دا قدر تنگ کرے کہ نہ تمام پاکستان تمام ملک تے پنڈا دفت پورا کرنے کا تو اللہ پاک نہ ناراضیان انسان ہمیشہ تینے بچے فی چاہے حاکم سے ریت سے غریب سے امیر سے عالم سے جاہل سے نیک سے بد سے ہم روز کرے انہاں کوشش نہ مرے کہ اللہ نہ غیظ و غضب ہم بچے فیفتے نے اللہ نہ ناراضی تھا ہم بچے فیفتے نے ورنہ کنا اللہ ہر وقت عذاب اس نازل کے تاٹی کل اس رنگ اس ڈول تبھا مرے رہو دس نکھنا اس ترکی ٹی شام ٹی اینو ملکاتے تھی دا زلزلہ کی بس اٹھی بلہ بلہ مولوی بلہ بلہ مدرسہ بلہ بلہ مسجدہ بلہ بلہ نیکا بزرگا تہجد گزارا بلو بلو پیسہ والو بلڈنگ والو دولت والو بالکل فقیر غریب آگوی نا کل مکس تبا مصر کسس دا پاتا کہ عید خطر ولی سریٹ بزرگ سریٹ دنیا نے تڑی ترکی نہ زلزلہ ای توروٹ شام نہ زلزلہ ای توروٹ کسے مجالف جی نا اور کس قیامت اس کا داگڑا ہے تو نہیں کپک ننا سائنس غلط منی کنی کے ایک ننا نجومی ایک ننا پیشنگوئی ایک ننا فال شاگنگ آگ ننا حفاظت آگ ننا تدبیر آگ ننا سوچ آگ غلط مننگ کے رہا ہوں دفتے تھی رد مننگ کے دفتے تھی ہندن دھکو آہی تمہارے لیکن داد غلط مفق دکن اللہ نہ کلام ہے داد خالق کائنات نازل فرمائے پھر دانا رائی کرو کا کنا اللہ ہے داد بیان کرو کا محمد الرسول اللہ ہے داد شکفق دانا لفظ لفظ صحیح ہو انت اس کی پائک حقیقت پائک تجربہ نہ بنا گا کئی بار دا صورت نہ منظر نہ نمونہ پیش مسو نے کئی بار پاکستان اٹی نے کشمیر اٹی ایلو ملکات اٹی کفریہ ملکات اٹی اسلامیہ ملکات اٹی جوانو جوانو نیکو بندہ گنانو زلزلہ تا شکار مسنو بلو بلو ولی اللہ بزرگ باریش تہجد گزار مسجدات آباد کرو کا مدرسات آباد کرو کا کھنانو زیر و زبر مسنو زلزلہ نہ شکار مسنو کنا اللہ نشان تننگ نہ خاطران گڑا جا کسی کسی نیاڑی سے بچے فینے سے چنا سے بچے فینے سے معصوم سے بچے فینے دا خالق نہ منشا ہے اللہ کسے حفاظت کے وہ نشان تک کہ حفاظت کنا دوتی ہے برباد کننگ خواہ ملکاتے وہ بھی کنا دوتی ہے کنیان ما سوا
کسے گنجائش اف کہ وہ کسے بچفنگ کے یا کسے نقصان تلنگ کے اللہ خاطران حدیث شریف ری بر ایک انسان نی سوچ کر اگر کس سے نفع تلنگ کا پیسے نقصان تلنگ نہ کوشش کپا اگر کسے خوش کرنگ کا پیسے غم تفتا اگر کسے نہ تعریف کرنگ کا پیسے نفرت تفتا بغاوت تے کپا غیبت تے کپا دا موسی گڑا انسانیت نہ لازم اگڑاو کوشش کے انسان نن کوشش کرو نہ سے تسی خامخا غمے تو دا نن انسانیت نہ فطرت ہے مخفو کائے ضرور ہوگی فون نن است سے نہ تعریف نہ بجائے لازم غیبت تے کرو فلانی دون او دانن کی وبال جان محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم نا ارشاد گرامی کہ انسان نا اخلاق زیور ہے ان اعمال جوانے گا ان زیب زینت دے ہاں نن کوشش کے نا موتا بچہ فنتے نے لیکن موتا کس بچہ پک جہنم بچوی نا کوشش کپن جہنم بچن کے ایک بندہ موت بچن کا پک نن موت خلینا کہ موت بف موت بچے جہنم نہ غم فق جہنم بچنے کی کوشش کر پر نیکو عمل کر بدنگا عمل آتی لے جہنم بچ جا باقی ہزار ڈاکٹر مجھ کر کاٹ مت نہ تولی فرض ہے کہ موت نہ لکھو کہ موت بچن کا پیسہ موت لازم برے گا گوڑا ننتے کوشش کر پنا کہ ہمو موت برے ہمو موت کہہ رہا نا رسوا کب خوشنودی نہ موت اس مرے ہاں ننے ہمو موت ملے کہہ رہا انسانیت کے لکھیں گا نے اللہ نہ رضا نہ طرفان اللہ نہ طرفان خالق نہ طرفان ہرا موت مقرر ہے ہمو موت ملے انسان کی نعمت سے بے اجل موت مف رسوائی نہ موت مف کہیں دیا بار گرفتار کننگ پن ہتکڑی کننگ پن کیونکہ نرو کا کہہ دیے پٹے رہ لے رہا ہمو موت نے کرے ہلپ وقت سوچا نہیں تھا گڑے نا اذا زلزلت الارض زلزالہا اللہ فرمائے فے ہمو وقت یاد کر انسان ہرا وقت دکنا زمین حکم ملو کہ صرفتے نے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها زمین حکم ہے تو کنا اللہ کشت نا ہنتس کے نیٹی دفن کرنگانے ہنتس کے نا تیٹی ارے دا کلے تینا کشے قبراتا مردگا پیشتا مور خیس انتا دے گا کھڑنگا پیشتا مور چاندینا دے گا کھڑنگا پیشتا مور ہر آفتے نن ہرشت کرون افسوس کر شٹ کرون دا تو ہمو گڑا کو ہر آفتا زیادن جنگ